Fotoasî sunar. Of eyvallah maşallah Tayaraya hadi gir geri Eyvallah maşallah Tayaraya hadi gir geri Eyvallah maşallah Necmana u te'dad xwerî Eyvallah maşallah Serê sûka dizeverî Her Yala heqê min çavê te xwariye ha. Her bijî. Belê şabaş û diyare serefê Hayrettinê delan ser xetira keyfxweşiya xalê xwe. Xêratina hemî mêvana çavên savayê delal e. Her du çavên şiyar berwarî bi xêratiyê ser seran. Aho. Belê şabaşa xalê Elî ser xetiran keyfxweşiya xarzayê xwe Mistefa. Saxî selametiya govendî temamî jimetî. Tele bi xêratiyê ser seran ser her du çavan. Ahof eyvallah maşallah Necmana xweş necmana Eyvallah maşallah Necman babê Kur'aney Eyvallah maşallah Necmana xweş necmana Eyvallah maşallah Necman babê Kur'aney Hera. عيشي عيشي عيشوني عيشوني عيشي عيشي عيشوني عيشوني كين كين بيريفوني عيشوني كين كين بيريفوني عيشوني دستي خم دستي من عيشوني بيگروشي نديلوني عيشوني دستي خم دستي من عيشوني افراب چند ديلوني عيشوني. عيشوني چادران و کاوندایه عيشوني چادران و کاوندایه عيشوني مدعسني عجي بش عيشوني كنيش مال آغاية عيشوني هاي مدعسني عيشي برسي عيشوني كنيش مال آغاية عيشوني يلا يلا. عيشوني من عينيش كان خليدو عيشوني من عجنيش كان خليدو عيشوني هي كاتم سرسك راويدو عيشوني شخاص كنهي من هنا عيشوني حمي سكرا جانجيردو عيشوني عيشي عيشي عيشوني عيشوني هي كين كين بريفوني عيشوني هاي هاي ما شاء الله. ناري خديش بيرام النايت سو لي ناري ناري هي. رشید 2 میلیارد مالاوی آبا. رمضان حکایی رمضان حکایی 600 میلیون مالاوی آبا. خورده پاس بردم خورده پاس خورده. بيجنس احمد بابا بيجنس خوب خالد زافي 6 مليار مالاوي آبا. Genco Genco Diyarbakır Serçaba. Gencoş Ahmet Atiye Serçaba Atiye 2 milyar Malawi آبا. Sabriye Mela Muhammed Sabihi Mela Muhammed 200 milyon Malawi آبا. خلاص. انا مام زاده نه پاسخ بید. مام زاده. مام زاده. Hemê Nîredîn 200 milyon mala wî ava. Hacî Îsa Mamê Zavê milyarek mala wî ava. Leşker 200 milyon mala wî ava. Pizxaletkê Zavê Qehreman milyar mala wî ava. 500 milyon Necmedînê Xelîl mala wî ava. 200 milyon yê Feyziye mala wî ava. Keremê Fendo 300 milyon mala wî ava. Êdî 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 êdî. Mamê Zavê Hesen 2 milyar mala wî ava. Abdullah Dami 200 milyon mala wî ava. Mehmet Dorsen 200 milyon mala wî ava. Hacı Abakir Dalmış 400 milyon mala wî ava. Abdurrahmanê Selim 300 milyon mala wî ava. Abdurrahmanê Şemso 200 milyon mala wî ava. Ahmedê Nêgizê milyar û 200 mala wî ava. Vadî 400 milyon mamê Zavê mala wî ava. Erdalê Sindî 500 milyon mala wî ava. Mehê Şaho 200 milyon mala wî ava. Hacı İbrahim 200 milyon mala wî ava. Celadin 200 milyon mala wî Celadin Gasser 200 milyon mala wî ava. Hacı Ahmet Ahmet 200 milyon mala wî ava. Mamê Zavê milyar û nîv mala wî ava. Mala Selimê İsa 600 milyon mala wî ava. 5 milyar Selim Ahmedê Şemê mala meselê û ava. Hacı Salih Sanatî 200 milyon. Muhlisê Hacer 200 milyon mala wî ava. 300 milyon pardon. Aviye ma Ebakê Cango 200 milyon mala wî ava. Hakkı şarj ge. Aliye Tofik 500 milyon mala wî ava. Raşîtê Zava Zavê Ebdurehîmê ev Batî 200 milyon mala wî ava. Celaddin Hac Hacı milyar mala wî ava. Abdülaziz 200 milyon mala wî ava. Xutbedîn 200 milyon mala wî ava. Saadîn Hacer Rasul 200 milyon mala wî ava. Şervan Süleymanoğlu 200 milyon mala wî ava. 1000 dolar yê Zavî Ahmed mala meselî ava. Yê İbrahimê Kurê Osman 600 milyon mala wî ava. Ama teşdid ana Mehmedê Hacı Ramazan 500 milyon mala wî ava. Sakin. Damê Selimê İsa 200 milyon mala wî ava. Seyfedînê Mehmeşî 200 milyon mala wî ava. Hacı Kamilê Çelî milyar mala wî ava. Fadilê Zavê 200 milyon mala wî ava. Aslanê Birî 200 milyon mala wî ava. Hekimê Ebdê Behlî 200 milyon mala wî ava. Nevzat Yaxırçık 200 milyon mala wî ava. Ömer Abdullah 200 milyon mala wî ava. Eyüpê Melesimay 200 milyon mala wî ava. Fethê Bro 200 milyon mala wî ava. Bedre Haysale 200 milyon mala wî ava. Şerif Usta 200 milyon mala wî ava. Leyla Sofi Şerif 200 milyon mala wî ava. Selim Hacı Hacı 200 milyon mala wî ava. Fırat Abidin Özbek 200 milyon mala wî ava. İdrisê Mela Muhammed 200 milyon mala wî ava. Habibê Mela Muhammed 200 milyon mala wî ava. İbrahimê Mela Muhammed 200 milyon mala wî ava. 2 milyar û nîv welatê Musa Feyzî Rêrêjê mala wî ava. Ya deqeyê Mame emin bize mame. Hamza misafirê wî hatî dayê Osman 400 milyon mala wî ava. محمد يوسف محمد دينار 200 مليون ملاوي آبا. محمد خليل ملا محمد 200 مليون ملاوي آبا. حاجي قادر طامش 200 مليون ملاوي آبا. محمد محمد الشكي 200 مليون ملاوي آبا. عمي ابو بكر 200 مليون ملاوي آبا. محمد شكي ابو بكر 200 مليون ملاوي آبا. عبد الرحمن 200 مليون ملاوي آبا. فايزيه بحرية اسماعيل. یه فیضیه بحری اسماعیل 200 میلیون ملاوی آبا. هدیه سبه جانگو 200 میلیون ملاوی آبا. یه عبدالرحمن 200 میلیون ملاوی آبا. عبد احمد 200 میلیون ملاوی آبا. جمیل ایسف 200 میلیون ملاوی آبا. بکری سوفیشم 200 میلیون ملاوی آبا. عبدالکریم سوفیشم 200 میلیون ملاوی آبا. یا ساکین به خدا شما. عزام صالحی رشد 400 میلیون مالاوی آبا. سعید حاجی 400 میلیون مالاوی آبا. صفیه توفیق 500 میلیون مالاوی آبا. محمید خواردی 100 میلیون مالاوی آبا. قیاس خضر برو 200 میلیون مالاوی آبا. شریف برو 200 میلیون مالاوی آبا. ادریس ایسف 200 میلیون مالاوی آبا. سعید حاجی خدمت 200 میلیون مالاوی آبا. امین بسخاله 200 میلیون مالاوی آبا. بدیه امام زاوه میلیارد مالاوی آبا. چتینو یلماز 400 میلیون مالاوی آبا. خلیل زاوه میلیارد مالاوی آبا. يا مهم احمد بكره. عیبتا صالح علی 100 میلیون مالاوی آبا. میلیارد یه محمد شیمو مالاوی آبا. عبده باتی زیرا 300 میلیون مالاوی آبا. همه هفلری 200 میلیون مالاوی آبا. خالا یا شناخت میلیارد مالاوی آبا. ابراهیم عیسی 600 میلیون مالاوی آبا. ایسوه باتی 300 میلیون مالاوی قدرتی. نعمه خلیل 200 میلیون مالاوی آبا. سعيد عشعيان 100 مليون مالاوي آبا. حسن عمري ليلى 200 مليون مالاوي آبا. امين دامي 400 مليون مالاوي آبا. عبد الله بوسفور 200 مليون. العدين صالح علي 200 مليون. محمد امين ليلى 200 مليون. عارفين صادق 200 مليون مالاوي آبا. كنان آخا 200 مليون مالاوي آبا. رمضان درویش بسو 200 مليون مالاوي آبا. وادین احمد قبو 200 مليون مالاوي آبا. خالد حاجی احمد 200 مليون مالاوي آبا. حاجی پنیرچی 200 مليون جلب. سعدين حاجي علي 200 مليون مالاوي آبا. عبد الكريم حدا 600 مليون مالاوي آبا. محمد مصطفى شاطري. محمد مصطفى شاطري. محمد مصطفى شاطري 100 مليون مالاوي آبا. محمد حاجي علي مالك احمد حاجي علي مالك 200 مليون مالاوي آبا. عصحاني حاجي راسي 200 مليون مالاوي آبا. سحاب دورمش 200 مليون مالاوي آبا. سليمان 200 مليون مالاوي آبا. کی؟ نبیشه. عبد صوفی شیخ 100 مليون مالاوي آبا. بادین اسمه جانگو 200 مليون مالاوي آبا. حسن حاجی راسي 100 مليون مالاوي آبا. سعید ارکین 200 مليون مالاوي آبا. دیندای حاجی علمی 200 مليون مالاوي آبا. عبده 200 مليون مالاوي آبا. عقيد احمد الكرو 200 مليون مالاوي آبا. 200 مليون مدحي. سعيد نايله 200 مليون. صالح شاهين 200 مليون مالاوي آبا. احمد حاجي علي 200 مليون. مصطفى صالح علي 200 مليون مالاوي آبا. محمد علي فارس 200 مليون مالاوي آبا. رشيد عمر 200 مليون مالاوي آبا. اخذ بس خدا اما نشتخ. عبده 200 مليون مالاوي آبا. Edîsê Hecê Rastî 100 milyon mala wî ava. Ev çi bî, ev çi bî? Rastî lê Silêmanê biro 200 milyon mala wî ava. Bayemê Şînê 200 milyon mala wî ava. Elî Hecî Gulê 200 milyon mala wî ava. Ehmedê Tayê 100 milyon mala wî ava. Bila zavê masê bine, zavê ne nabî mesela. شهی مختار هزار خرجه 500 میلیون مالا یا سرفان احمد قمو 100 میلیون مالا یا شاقوی طایر 100 میلیون مالا یا فتح 200 میلیون مالا یا فاضل عبابکر 400 میلیون مالا یا نایف خدمت 200 میلیون مالا یا صادق شکی 200 میلیون مالا یا سلعدین عبد ولی 200 میلیون مالا یا خیر الدین نیرادی 200 میلیون مالا یا محمد علی نجار 200 میلیون مالا یا نیرادین حاجی صوفی 200 میلیون مالا یا و گلاوی که خلاص لقمان عبد بلی 200 میلیون مالا یا سرحد عبد الهادی 200 میلیون مالا یا وداد زاخوارزی 200 میلیون 100 میلیون مالا یا سعید عیسی 200 میلیون مالا یا دیندار زاوا 200 میلیون مالا یا حکیم زاوا 200 میلیون مالا یا صالح 200 میلیون مالا یا عضلت یکی افسد یا حیدر 100 میلیون مالا یا 200 میلیون حیدر مالا یا حسن احمد علی نجو 100 میلیون مالا یا حمید قاسو 300 میلیون مالا یا یه دایی خودش راضی خب بلاف عثمان بهلی 200 میلیون عبید حوالی و عسکری 200 میلیون مالا یا گلاوی قیشه بر 200 میلیون یه زاوه من مالا یا حاجی کرم فندو 200 میلیون مالا یا حموگی حاجی علی 200 میلیون مالا یا لزگین کرم فندو 200 میلیون لقمان صادق 200 میلیون مالا یا و دبین نه گل مالا همه خزمه ما بزن همه خزمه ما و دو 400 500 میلیون مالا یا زار میرزا حیدر میلیار مالا یا ابي سيد علي 500 مليون 500 میلیون یه سید علی مالا یا عثمان خلیف فرمود 200 میلیون مالا یا سلیمان فرمود 200 میلیون مالا یا هدیه فرمود 200 میلیون مالا یا احمد گوی 200 میلیون مالا یا Aydın Karayaldı 200 milyon mala ya Feyzi Acar 200 milyon mala ya Ferman Acar 200 milyon mala ya Avcabar 200 milyon mala ya فیصل اقدی 200 میلیون مالاوی آوا مجید عبدالکریم کرو 200 میلیون مالاوی آوا حسن حیدر و پسمامه وی 500 میلیون مالاوی آوا مویه زیده هاتی مال حنی آوا محمد توفیق میلیار مالاوی آوا ملک 500 میلیون مالاوی آوا عبدالجبار عبدالکریمی مالاوی سجای آوا تدي زمان خدین عجم قبیله سزای زاوه ما 100 میلیون مالاوی آوا عبدالرحمن حاجی قدری 200 میلیون مالاوی آوا جلالدین عبابکر حاجی صد 200 میلیون مالاوی آوا اورهان حاجی اورهان عبابکر حاجی صد 200 میلیون مالاوی آوا سلیم صدیق شرقی 200 میلیون مالاوی آوا صالح حاجی 500 میلیون مالاوی آوا. Nesime Habib 200 milyon Malawi ava. Rasul 500 milyon Malawi ava. Ama saldırı da gel. خلاص. لا خلاص لا خلاص. طب مش كوني خفراك ولا بلا بك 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 بك. مع عملية تمام. مع عملية تمام 500 مليون مالاوي شابا. ايش هذا حمو هلا فتح عبينا ده قولي عبينا. عاقب بلی حموقان ملیار مالاوی ساجایابا. راجانا قیویا. برده هی کلاس خلاص. از یه خود. خاله من میشنم. بعدین تامیش بره صدیق شوقی 300 میلیون مالاوی هزار جوابا. ها بیامش. خاله امین. هم خاله زابه هم خاله بیکنه همک صرف etmiş. احمد حیسال 200 میلیون مالاوی آبا. خاله امین. belki bu boyunlar. هم حميش والله تزان. ابي هم الفاظ شو ولا شيخي ما شاء الله. ما بلا بيجنبي. أذاني كنا. Abi. Abi bir çarsan abi. حمید خوشم. گلو بی هیم ندایا. دیگه هیم تا خود من نیت هیم تا. خدا کلا قبیل نه. ما من نیش بیش. حالا من یه پره بعضی تان. دین هیم 5 میلیارد. علیه بلی 400 میلیون مالاوی آبا. Seni arayacağım tamam mı? Ben müsait. Kabaşa kim o? Lastik ne halini lastik? جوار كا جوار. ما جوار. زاوه ما جوار 200 میلیون مالاوی آبا. كا وحينا. بله بله. کا ای بعید. یه باید سونه ده گویا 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 فیناله. نه گویا فیناله. نه مگو دا فیناله یا فیناله. عیب. و شرطی جبی 500 میلیون مالاوی آبا. نه خدمت ما ده بس من نگاه بیرم اهل دیش که بیرم. صدیق شنات یا صدیق. با عگینات یا. هر روز ما بانی واکا. او خودی بانی بتنا دیدی. بانی که بجام سلام بیا وای. چه داروگا. من او نه هم ملات معلمه ملاهم. شاهین شاهین عثمان 100 میلیون مالاوی آبا. عگی 600 میلیون مالاوی جاوا. خدا میران آورد. Bana عجيب. صديق صديق. صدیق انا راست انا راست اوی گل رقص. 110 مليار مالها حميا. 110 مليار مالا و حمیا و اون حمی سر چاوراتی. بازارو و حمیا. یه خیسه خیسه نمیگوشه یه خیسه و خیسه. هم کوزوزان خوش بدلیسه نمیگوزوزان خوش بدلیسه. هر سسرو سرحد ساچان شبو خاطرا حاجی کامل چلی او محمد اولاری بخیرات یه سرا حاجی گو از حانا کم حاجی دیده گیدی خانامه لجانی گو از حانا کم تو هر دو چاوه میه. شاوه میه هر سسرو وای سسرو سرجبو. سر ساچان جبو خاطر حاجی کامل چلیم ساچان ایلا سهیرو گر خیر بید. رونیا هر دو چاوه میه هر سر و سر جاو. بله شما سردار داداغ سمخاتیام ریبر گوندیم فاضل آقا چاوین بابی خواه خدمتیم خیراتون همه مهمان و صد نگیره شباشو دیاریم خیرات یه سرا. شما شام باشخانی آرزق سمخانی سرگوند یا ما بخواه. شما شام باشخانی آرزق سمخانی سرگوند یا ما بخواه. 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 Hoşkan yarcık sen xatiye serguven diya ma bixwe. Hoşkan yarcık sen xatiye serguven diya ma bixwe. Hoşkan yarcık sen xatiye serguven diya ma bixwe. Xir bê ser sera. Direkt yalla. Hadi bu. Ha ha. Yalla yalla. Ka peşa goveni berdin. Peşa sahneş berdin. شباش یا اولا شپیه سم خاطیا بی گزاویه. شباش یا بسخالت زاوی قهرمان سم خاطیا سر بینی گوانی شبی بی گزاویه. خیر بی. Haydi Govan خوش کن حمد دیلانه یالا. شباش سربست ساچان سم خاطره حاجی کامل چنین ساچان ایلسی هیرو گیر خیر بی. بله شباش دیار از طرفیم جانر سم خاطیا چاویم برای خواهم. امر دادا خیرات یا سرام. Haydi میوان تا حمد گوانیم خیر بین. یالا. شباش یا اولا شپی سم خاطیا چاویم بی گزاویه. شباش یا بسخانت زاوی قهرمان سم خاطیا خیراتنا همه میوان چاویم بی گزاویه خیر بی. شباش یا وداد اچکن خاطر زاواتیا برای خانه خواه محمد جان خیرات یا سرام. شباش یا وداد اچکن سم خاطیا گرخان خواه زاواتیا محمد جان. شباش یا وداد اچکن سم خاطیا زاواتیا گرخان خواه محمد جان خیر بی. شباش یا زاوای مالباتی حوال خلیل سم خاطیا خیراتنا شیار برواریم خیراتنا همه میوانا. ساقی سلامتی ها بی گزاویه. برید باش سینم برید باش. آهو یالا یالا. لچیان کت قداشر حسنیم دلو جیگر. لچیان کت قداشر حسنیم دلو جیگر. ورنگو بندی بگرن شیر و بلنگی شرکت. ورنگو بندی بگرن بازو بلنگی شرکت. ولات ولاتی میه هلینا گلی میه. اصور بوی خاکامه بخینا گیدیم. تمام چی بده جان. سر نوی مابات دیچنه خیلی میوانه که هست که بلا کرم که دیچنه خیلی. شباشان ایشان ساچان جبو خاطر حجی کامل چنی و ساچان آیلسی. شباشان احمد بادر جبو خیرهاتنام. شباشان محمد بادر جبو خیرهاتنام مامی خواه لزگین بادر خیرات یا سرسرام. شباشان محمد بادر سر خاطر خیراتنا مامی خواه لزگین بادر خیرات یا سرسرام. شباشان محمد بادر سر خاطر خیراتنا مامی خواه لزگین بادر خیرات یا سرسرام. شباشان اردال سندی سبخاتیان فاضل آقا سرگوبندی و گوبندای خیر بی سرسرام. جانابی. شباشان نیها سرچان جبو خاطر حاجی کامل چلی ساچان آیلسی. بله شباشان اولا شبی سر خاطر بی گزامی خیراتنا میوانا. یالا گوبند خیر بین. بله شباشان محمد بادر جبو خاطر آرژن کشی خیرات یا سرسرام. شباشان آزاد درام جبو خاطر مالا کفر خیرات یا. شباشان آزاد درام جبو خاطر مالا کفر خیر بین هیرو گریوا. آف. Kezi zerçavi bellek Bir yereş puri xellek. Kezi zerçavi bellek Bir yereş puri xellek. Dest bedine desti hem Sed piroze mübarek. Dest bedine desti hem Sed pirozu mübarek. Velat velat meyye Helina gelimeye Malbatı Khiratına Muhtar Hacı Bayram. Khiratına Muhtar Hacı Bayram Şamoğlu Cemaat بخیر بی سسرا. هره بابا. یالا. شماشان سرحد ساچان شبو خاطره گوبندام محمود ساچان مالا حجی کامل چلی بخیر بی. شبا شمالا بابا ایتان جبو خاطر مالا دادا قهیر گریوا. شبا شمالا بابا ایتان جبو خاطر مال باتا دادا قهیر گریوا. بخیرت یا سسرا. شبا شمالا مالگاز سم خاطر مالا کفر یا ما می‌خواد جبار ما می‌خواد ادریس. طرف دوان مالگاز سم خاطر مالا کفر یا ما می‌خواد جبار ما می‌خواد ادریس. خیرت یا سر شبا. شبا شخارزی نحمه جبوم خاطر زامات یا محمد جان خیرات یا سسرا. هره بابو چک لی خبره آبی کا صحنه بالا کی من رجا شوه امر جایت کی امر جایت کی صحنه بالا کی. شما شا ادریس سرجان سم خاطیا مالخان خواه مالا کفر. ادریس سرجان سم خاطیا شما میگو زاویه خیرات یا همه میوانم خیر بی سسرا. يلا. اوه لو رشو gidiyor malo helil berheli. Lo رشو gidiyor malo helil berheli. Lo رشو gidiyor malo şivan bezda beri. Lo رشو gidiyor malo تشوان اجبری. يلا قوان هري هرا. بله شباشان سرکان ادین جبو خاطریم ادین اغلو اینسیم جبو خاطر عشیره که جا هر بشه ادین اغلو. طرف سرکان ادین جبو خاطر ادین اغلو اینسیم عشیره که جا. سرکان ادین جبو خاطر ادین اغلو اینسیم عشیره که جا. بخیر بی سسرا. Eşo gidiyor malo peşo yevzozanın. Lor eşo gidiyor malo peşo yevzozanın. Lor eşo gidiyor malo helil berheli. Lor eşo gidiyor malo. سر خاطرم همه میواناش بده حتی اسمیچ رب خیرات یا سسرا. شباشام علی و سرکان ادین جبو خاطر ادین اولای نسیم جبو خاطر عشیرا که چا. شباشا علی و سرکان ادین جبو خاطر ادین اولای نسیم جبو عشیرا که چا. خیرات یا سسرا. Dahola şer gurme gurme emberin adın ve meydanı. Gurme de bu. Le dahol şer gurme gurme emberin adın ve meydanı. Kaya didemin. Lego bekliyam düme düme emberin adın ve meydanı. Goven geriyan düme düme em bernadın ve meydanı. لسراسر بخطی جبر دنگی به هیبتی لسراسر بخطی لبر دنگی به هیبتی Hayda holu şer gurme gurme em bernadın ve meydanı. بله شما شان دوان مالگاز سم خاطر بسما می‌خواد دیار مالگاز خیرات یه سرا شما شا بیتو بادور جبو خاطر زومای خواه مصطفی سرگان خیرات یه Of Rojava şer cenge em bernadın ve meydanı. Hal Rojava şer cenge em bernadın ve meydanı. Lediru cevan rume rume em bernadın ve meydanı. Adiru cevan rume rume em bernadın ve meydanı. لسراسر بخطی جبر دنگی به هیبتی لسراسر بخطی جبر دنگی به هیبتی Daholu şer gurme gurmem em bernadın ve meydan. بله شبا شو دیاری شرف علی آسان سر خاطر بی گزاوی محمد همی گزاوی خیرات یه سرا شبا شو بیتو باندور شبو خاطر زاوای خواه مصطفی سرگان بیتو باندور سر خاطر زاوای خواه مصطفی سرگان بیتو باندور سر خاطر زاوای خواه مصطفی سرگان بیتو باندور سر خاطر مصطفی سرگان زاوای خواه دلان خیر بین آب صحنه بالا کن یا مر جای آبی بو خاطر خودم نشه ایش خواب کیو هره بله شبا شو دوان مالگاز سر خاطر بسما می‌خواه رمضان مالگاز خیرات سرا شبا شو کازی منک سر خاطرم باب زاوی خاله عثمان مجنوبان و خیرات شبا شو کازی منک سر خاطرم مالبا تمام زاوی خیراتنا همو میوانا اشیرا که چه آتال گام خیرات شبا شو باب زاوی سر خاطرم خیراتنا هیرو گرشن و میر همو میوانم صبران سر بنید گوبند خیرات سر سرم بالا خوب ده دوا گیران مقومی لچیای آخینه بالا خوب ده پرانو دزی جکه در عدل منو دراب عمر تو بالا خوب ده عسکری نافیامی که شواره نو دزی لسر برخی مالا شکر آقا چادر کتا هندگا دگو عیله هندگا دگو دگو شرم بکر برخی مالا شکر آقا جیباری چای عربی ده هندگان دگو مشه. Hindega digo xema me ewre Ebabekir kire gazi Eliyê Şaqulî Babê Raîf kekê Evdirehman hûn ê lêxin wa terezê ji ger û qumandara bikin dere. Keko bila biçe serê wan ra derkeve xwîna zor û zere. Bila mezinê wa ra biçûkê wa ra bibe mesele. Cabê bidim Cewzer Paşa bêjê mala te mîrato. Eskerê te erebiyê bi helîkopterê bibe here mîro. Oğlum Miro. Yalla. Oluyor ki ben anlamadım normal. Herre çek. Yalla. Muhiye, Herre. İrem Su, vere. Karizma hoş geldin. Keşke gelmeseydin abi, işler bozuluyor. Sen Serin Bey, Xer Bey. Hele mendi, hele mendane, çavreşkan, ya küllane, zeriço, ne bidillane. Hele mendi, hele mendane, çavreşkan, ya küllane, zeri umeş, ya bidillane. بله شما شو دیاری از طرف مام زاوای مام رشید ساقی سلامتی ها همه میوانو سبا خاطران که خوش یاد آمدیم سر بینی گوندیم چامی بگو زاوایی. دنگ آمازی امپراتور شیار برواری. هر بشی مام زاوای رشید سرسرا. بله شما شو دیاری از طرف رشید سرخاطران دهام خلیل بجدار گونداوی خیر هاتنا همه میهوانم سامرام خیرات سرم مالا گریب خیر بید. همه میهوانم شما امر فاروق دادم. سرخاطرم خیر هاتنا همه میهوانم سامرام خیرات سرم سر جوان. شما سر و ساچان جبو خاطرم حاجی کامل چنی و ساچان آیلسی. شما سر و ساچان جبو خاطریم حاجی کامل چنی و ساچان آینسی هیرو گره با خیر بی. بله با جان. بله شما یوسف باتور سر خاطر عشیرا که چیام سر بینه گوند خیرات سر سرا. بله شما شام و متدا سر خاطر شیر قفصی و چاوی سرحدی دمرتاش خیرات سر سرا. Evar baş %10 barajaj İleri marş marş. Leoy demirtaş demirtaş vele suba tebxir evar baş %10 barajaj İleri marş marş. طرفی مام زاوی رشید سرخاطی خیراتنا میوان جلمرگی برای رمضان. Ji gundê Werkanîsê bi xêr hatiye ser sera û ser çavan. Şabaşa Beyto Badur ji bo xatiran birayê xwe Xelîl Malxaz. Şabaşa Beyto Badur ser xatiran birayê xwe Nazar Xelîl Malxaz xêr hatiye ser sera. Here. Gelî xortê cîhanê rabin werin meydanê Hûn dest bidin destê hev selo derxin zindanê Gelî xortê cîhanê rabin werin meydanê Hûn dest bidin destê hev selo derxin zindanê Lê oy demirtaş demirtaş Suba tev xêrê var baş. Ha %10 barajaş İleri marş marş. Lê oy demirtaş demirtaş Suba tev xêrê var baş. Ha %10 barajaş İleri marş marş. Çeke Şerfe Aferin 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 aferin. Kelebek Uday Şabaşa Nurullah Badur. Ser xatira pismamê xwe Emîn Badur xêr hatiye ser sera. Belê şabaşa Serkan Edî ji bo xatirê İmdad Beyoğlu Beyoğlu Qoyumculuk her bijî Beyoğlu Qoyumculuk wey hewara Xwedê. Şabaşa Serkan Edîn ji bo xatirê İmdad Beyoğlu her bijî Beyoğlu Qoyumculuk xêr hatiye ser sera. Kî sokakê da Ya çarê. Here. Gelê hevala me ne şehîdînin ser sahnê we nexwarê me ricaya şewa gelê hevala têm gel ho nabîn gelê hevala. Em ê kêşin. Belê şabaşa Şemdînê ki çi ye? Ser xatira pismamê xwe Ramazan Bahadur xêr hatiye ser sera. Şabaşa Şemdînê ki çi ye ser xatira pismamê xwe Ramazan Bahadur xêr hatiye ser çavan. Şabaşa Pîrkan Dilgeş Malgaz Ser xatira Hefsa Bandırma xêr hatiye ser sera. Şabaşa Pîrka Dilgeş Malgaz ser xatira Hefsa Bandırma Xwedê qaydan veke inşallah şabaşa Pîrka Dilgeş Malgaz ser xatira Hefsa Şirnex xêr hatiye ser çavan. Of of. Sonra sonra. Of gulê sor vebûn li nav baxşan Her dem me barî keçê gul û gulîstan Gulê sor vebûn li nav baxşan Her dem me barî keçê gul û gulîstan Du barî ser me tavî û barin Kengî derbas bedînê ew dem û dewran Wê barî ser me gul û gulîstan Kengî derbas bedînê ew dem û dewran Herê li dilê Dilê min bûye birîn Karê min şîn û girîn Ew evîna min û te bûye baxçê memozîn Dilê min bûye birîn Karê min şîn û girîn Ew evîna min û te bûye baxçê memozîn Belê şabaşa Beyto Badur ji bo xatirê bavê xwe Lezgîn Badur xatira mamê xwe Arîf Badur xêr hatiye. Şabaşa Beyto Badur ji bo xatirê bavê xwe Lezgîn Badur Sonra sîbe mola xatira geliriz. mamê xwe. Arif Badur خیرات یسر سرا. شما بیتو بادر جبو خاطر بابی خوان ازگی بادر خاطر امام خوا عارف بادر خیرات یسر سرا. شما بیتو بادر جبو خاطر بابی خوان ازگی بادر خاطر امام خوا عارف بادر خیر بی سر سرا. اره جیدا جیدا.